اللہ نے موت کوں پیدا فرمایا تے فرمایا، حیاة لیبلوکم ایکم احسن عملا۔ اے جیڑھی تہاکوں زندگی عطا کیتی ڳئی ہے، 10 سال، 20 سال، 30 سال، 50 سال، 100 سال، بالآخر موت آوݨی ہے۔ دنیا چھوڑ کے ونڄݨے، اے گھر چھوڑݨے، اولاد چھوڑݨی ہے، رشتہ دار چھوڑݨے، رقبہ جائیداد چھوڑݨی ہے، دکانداری چھوڑݨی ہے، گودام چھوڑ ݙیوݨے، فیکٹریاں چھوڑ ݙیوݨیاں، سب کجھ چھوڑ ݙیوݨے۔ اللہ فرمائے، ݙتا وی میں ہے، چھڑویندا وی میں ہاں۔ مقصد کیا ہے؟ حیاة لیبلوکم ایکم احسن عملا۔ جیڑھے ساہ میں ݙتے ہن، تساں کتنے چنڳے گزار ڳئے وے۔ اے ساہ جیڑھے اللہ ساکوں ݙتے ہن، کتنے چنڳے گزار ڳئے۔ بندہ دھوں وچ ٻاہسی تے کپڑے وچ دھوں آسی، دھوں دی سمیل آسی۔ اگر تساں عطر دی دکان تے ٻاہسو، خوشبو والی جاہ تے ٻاہسو، تے تہاݙے کپڑے وچوں خوشبو آسی۔ جیڑھے ویلے تساں مرسو نا، اتھاں کوڑی زبان دے نال کئی بندے آہدن ݙاڈھا چنڳا ہئی، لیکن چنڳائی دا اوہا ہے کہ جیڑھی کنڈ پچھوں لوک گواہی ݙیون۔ نیکی دا اوہا ہے کہ جیڑھے ویلے لوک آکھن، یار، اے ساݙے کول رہندا ہئی، بڑی مہربانی ہئی اللہ دی، اللہ دی رحمت ہئی، اے نیک بندہ ہئی، اے ساݙے محلے وچ رہندا ہئی، اللہ دیاں رحمتاں نازل تھیندیاں ہن۔ ہک مختصر جیہا واقعہ، ہک بزرگ ہن رحمت اللہ تعالیٰ علیہ، آپ نیک ہن، آپ تے کجھ ݙینہہ آ ڳئے تنگی والے، لوکاں کولوں قرضہ گھدو نے۔ اڄ وی آپاں گھندے الحمدللہ، ول مکر وی ویندے ہیں۔ میں تے گھدے کائنی، یا آہدے ݙے ݙتن، لیکن اللہ ایں وقت کوں بچاوے۔ اللہ اب اگر کہیں کولوں گھنوں تے اونکوں واپس ݙیوݨ دی وی ساکوں توفیق ݙیوے۔ او بزرگ مقروض تھی ڳئے، قرضے تلے دٻدے ڳئے، دٻدے ڳئے۔ انہاں نے خواہش ظاہر کیتی، یار، اے میں مکان ویچݨ چاہندا ہاں، لہذا اے مکان میں ویچ ݙینا، اپݨا قرضہ لہا ݙیساں۔ اہل محلہ کٹھے تھی ڳئے، ہیں بزرگو، کیا مسئلہ ہے؟ مکان کیوں وچیندے وے؟ کیا مسئلہ تھی ڳئے؟ کوئی تنگی ہے، کوئی تکلیف ہے، کوئی تہاکوں تنگ کریندے، کوئی پریشانی ہے تے ݙساؤ۔ انہاں فرمایا، الحمدللہ، کوئی تنگ نہیں کریندا، کوئی پریشانی کوئی نہیں، لیکن میں قرضہ اتنا چاتے کہ میں لہا نہیں سڳدا۔ اگر مکان نہ ویچاں، میں مقروض تھی ویساں اور زیادہ مقروض تھیساں، اور میکوں اے پسند نہیں کہ میں مراں، میرے ذمے کہیں دے روپیہ ہو۔ آپ نے فرمایا، میرا دل کریندے میں قرضہ لہاواں، اے مکان ویچ کے لوکاں دے پیسے ݙے ݙیواں۔ جیڑھے ویلے اے ڳالھ تھئی ہے نا، اہل محلہ نے مشورہ کیتے، یار، اے اللہ دی رحمت وی ہے، اے نیک بندہ وی ہے، ساݙے ٻالاں کوں دم درود وی کریندے، دعا منگدے، اللہ قبول کریندے، ساݙی کوئی پریشانی ہے، اساں ہیندے کول آندے ہیں، دعاواں کرویندے ہیں، اللہ منظور کریندے۔ ایویں نہ ہووے آپاں سارے رل کے تھوڑے تھوڑے پیسے کٹھے کر کے انہاں دا قرضہ لہا کے اساں ہناں کوں مکان نہ ویچݨ ݙیوں کہ اے ساݙے درمیان اللہ دی رحمت ہن، اللہ دی نشانیاں ہن۔ تے میرے بھائی، اگر اساں چاہندے ہیں کہ اساں قبرستان ونڄوں تے قبر والے کوں ساݙے کولوں سکون پہنچے، دنیا وچ رہوں تے دنیا والے ساݙے کولوں خوش ہوون کہ واقعی ہی ایں بندے نے اچھے کم کیتے نے، اے اچھا بندہ ہے۔ اتھاں وی لوگ گواہیاں ݙیون، جیں ویلے قبرستان ونڄوں، اتھاں مسلماناں کوں ساݙے مرݨ دے نال فائدہ پہنچے۔ تاں ول اساں کیا کروں؟ ایکم احسن عملا، جیڑھے اچھے کم ہن، جھوٹ نہ ٻولوں، غیبت نہ کروں، چغلی نہ کروں، کہیں دا حق نہ کھاؤں، کہیں نال زیادتی نہ کروں، کہیں کوں منہ دے نال کوئی تکلیف نہ پہنچاؤں، ہتھ دے نال نہ پہنچاؤں۔ اللہ دے رسول نے فرمائے، من سلم المسلمون من لسانہ ویدہ، مسلمان او ہے کہ جیندے ہتھ کولوں، جیندی زبان کولوں، جیندے پیراں کولوں، جیندی اکھاں کولوں، جیندے پورے جسم کولوں ݙوجھے مسلمان محفوظ رہن۔ اللہ تبارک و تعالیٰ ساکوں ایمان دی حفاظت عطا فرماوے۔ اللہ اوں مرحومہ دی بخشش اور مغفرت فرماوے۔